سلامتی مہرواناں، ہر کجا شادان بات ئے، وش وشدل بات ئے۔ من شمئے کستر ارمان اکبر۔ یک برے پدا شمارا وش اتک کنیں وتی چینل ءِ تہا۔ امیت داریں کہ اے سلسلہ ءَ ہمے وڑا زوراں کنیں و دیما رواں کنیں۔ سنگتاں، نواب الدین صدیقی، ہردے کہ نواب الدین صدیقی ءِ نام دپا کئیت، گڑا دومی جاہ کہ دومی سوچ تئی روت، اودے ایوک ایکٹنگ۔ نواب الدین صدیقی پلس ایکٹنگ، ایکٹنگ پلس نواب الدین صدیقی، دوئیں یکیں حسابا زیرگ بنت۔ نواب الدین صدیقی من اسپیشلی منی جند ڈائی ہارٹ فین ہے، مطلب اولی روچا چہ بگر آئی گینگ آف واسیپور بگر تا کہ تو بیا ماؤنجی دا ماؤنٹن مین the special, پدا آئی اسپیشلی ویب سیریز the secret game, مطلب ہر وقت منی پسندیدہ سیریز انت، تو ایک سیریز بیتگ۔ سنگتاں، نواب الدین صدیقی ءِ ایکٹنگ ءِ دکان ہم گوشگ بیت کہ نواب الدین صدیقی ءِ توکا ہمینچو ٹیلنٹ ہست ایکٹنگ ءِ حوالہ ءَ کہ ہر یکے آئی ایکٹنگ ءَ بچاریت تو آئی ءَ چہ سک باز متاثر بیت۔ چونکہ ایکٹنگ ءِ گپ بیت ہندوستان ءِ تہا یا بالی ووڈ ءِ تہا، بلکہ دنیا ءِ شتریں ازمکارانی تہا لہتے ازمکار ہوار بکنے، گڑا آیانی تہا منی خیال نواب الدین صدیقی، پنکج ترپاٹی، منوج باجپائی، اے سئیناں اگاں تو بکش ئے، گڑا ایکٹنگ منی خیال ایکٹنگ نہ بیت۔ اے ہما کیٹیگری ءِ، ہما لیول ءِ ایکٹر آں کہ اشانی تہا ہچ وڑیں شک نیست کہ سکیں مزنیں ایکٹر آں۔ بلے دومی نیما یک رائٹرے، یک زانتکارے سکیں شوقیں گپے جنت، گوشی اسٹیج ءِ سر رسگ سکا آسان ایں۔ اسٹیج ءِ سرا رسگ سکا آسان ایں، بلے اسٹیج ءِ سرا اوشتگ وتی پادانی جمائینگ سکا گران ایں۔ تو ہمے وڑا گوستگیں ٹائم ءَ نواب الدین صدیقی ءِ سئے فلم ٹپ ما ٹپ اتکا، بزاں کہ یکے پد دومی فلم اتکا، سئے فلم من ہوری ءَ چارتا۔ سنگت یقین بزانے ادا چہ من سک باز مایوس بیتگاں، منا نہ لگتا کہ نواب الدین صدیقی ایں۔ اے ہما نواب الدین صدیقی ایں کہ ایشی ءَ چہ من متاثر بیتگاں، ایشی ایکٹنگ ءَ چہ من متاثر بیتگاں۔ بلے اے سئیں فلم میں کہ چارتگا، نا کہ اشتا نواب الدین صدیقی، نواب الدین صدیقی وڑا لگگا ایں، نا کہ آئی توکا ہم ایکٹنگ لیول من گندگا اتکا، نا آ فلم من اسٹوری شر بیتا، نا آئی تا کاسٹنگ شر بیتا، نا دگہ معاملات شر بیتگا۔ تو ادا چہ اے ظاہر بیتے کہ نواب الدین صدیقی نی یک انچیں لیولے اتکا کہ وتارا داشت کت کنگا نہ ایں۔ کہ اشان تا سجن ساری یک فلم من چارتا گوستگیں روچا OTT release بوتگا افواہ۔ تو اے ہم خاصیں نیا، اے یک بیتگیں اسٹوری ءَ۔ دومی فلم تھیٹر ریلیز بیتگا، جوگیرا سارا رارا، ہمے وڑے نامے ءَ، اور ایشی ءَ ابید دگہ یک فلم ایشی ریلیز بوتگا، آ بھی OTT release بوتگا کہ ہچ و ہچ نہ چلتگا۔ تو ٹوٹلی، ٹیکو ورسز شیرو، اے یک فلم یا ایشی نواب الدین صدیقی سئیں فلم اشاں تو یکے تھیٹر ریلیز بوتگا کہ سک باز فلوپ بیتگا، دو کستے OTT release بوتگا۔ تو ادا چہ اے زانگ بیت کہ نواب الدین صدیقی نی آ لیول ایکٹنگ کت کنگا نہ ایں کہ آئی ءَ چہ مردم امید بداری۔ تو نواب الدین صدیقی اے فلم منا ہچا دوست نہ بیتا، من سک مایوس بیتا، پرچا کہ من نواب الدین صدیقی انچکیں بلائیں لوٹوکے آں، تو اے وڑیں فلم میں دئیگا چہ من سک باز نراش بیتا، سک باز مایوس بیتا۔ اگاں شما سنگتاں اے فلم سئیں چارتگاں، شمارا اے فلم چون لگتگاں، ضرور کمنٹس بکنے، بلکہ بگندے شمارا شر لگتگاں۔ بلے من گوشاں اے سئیں فلم نواب الدین صدیقی لیول فلم نہ بیتگاں، نہ ایکٹنگ ءِ حوالہ ءَ، نہ کہ کاسٹ کہ ایشی ءَ کتگاں، ہما کاسٹنگ ءَ گوں میں کار کتا، بالکل ایشی ءِ لیول ءِ کاسٹ نہ بیتگاں، اور اسکرپٹ انتہائی بیکار بیتگاں، قصہ انتہائی بیکار بوتگاں، چمیشکا اے فلم نہ چارگ بوتگاں، نہ ایشانی ذکر کنگ بوتگاں۔ اگاں شما کسے اے فلم چارتگاں، شمارا چون لگتگاں، مارا ضرور کمنٹس بکنے۔ سلامت بات۔